دونك ابخي ما كناش شفنا البريم ديال 31% et البريم ديال 28 اللي كيتابليكا على لي زونتربريز اندستريال. دابا غنشوفو واحد لي طو ريدويت بحال le taux ديال 20% اللي كيتابليكا على لي زوتيل les entreprises hôtelières bénéficiant au titre de leur établissement hôtelier pour la partie de la base imposable correspond à leur chiffre d'affaires réalisé en devises, soit directement réalisé par ces entreprises, soit par l'intermédiaire d'agences de voyage. Après, bien sûr, une exonération totale pendant les 5 premiers exercices. Ça veut dire les hôtels qui sont déjà معفيين pendant les 5 premiers exercices et après qui t'appliquent عليهم واحد لو طو réduit ديال 20%. هاد لو طو هذا ما كيتابليكاش على لا توتاليتي ديال الشيفر دافير، غير على لا بارتي ou bien على البار ديال الشيفر دافير réalisé en devise. كتلقى واحد لوتيل كيبيرجي واحد الناس دي ماروكان باغ اكزومبل وكيتخلص من عندهم بالدرهم، هذا كيتابليكا عليه لو طو نورمال داكوغ. وكي ايبرجي واحد الناس اخرين مثلا دي توريست وتيتخلص من عندهم بالدوفيز بالاورو والدولار بو امبورط. فهاد لو كا هذا يعني هاد لو شيفر دافير او بيان هذيك البارتي ديال الشيفر دافير اللي كدار اون دوفيز كيتابليك عليها هاد لو طو ريدوي د 20%. عندنا ليستابليسمون دانيماسيون توريستيك كتابليك عليهم لو طو ديال 20%. لي زونتربريز اكسبورتاتريس دو بيان سيرفيس كيتابليك عليهم هاد لو طو ريدوي ديال 20%. في 2000 avant 2018 كانوا كيكونوا اكزونيري بوندون 5 ans كيتابليك عليهم لو طو ديال 17.5%. دابا كيتابليك عليهم هاد لو طو بيرمانون ديال 20%. d'accord sur les opérations bien sûr réalisées à l'export et à compter من البروميير opération d'export. Ou pour les hôtels c'est à compter de la première opération d'hébergement. يعني كنبداو نحسبو ولا كنبداو نابليكيو ديك لو طو من اول اوبيراسيون ديبيرجمون دارت، ولا pour les entreprises exportatrices من اول اوبيراسيون د l'export دارت. les entreprises artisanales تا هما كيتابليك عليهم هاد لو طو د 20%. شكون هما les entreprises artisanales؟ هما les entreprises اللي لا برودكسيون ديالهم كتكون لو ريزولتا دان travail essentiellement manuel. هادي هي ديفينيسيون ديال les entreprises artisanales، يعني ما كيستعملوش دي ماشين ولا شي حاجه في لا برودكسيون، غير ان travail manuel يعني كيدار بيد. les sociétés sportives, les établissements privés d'enseignement ou de formation professionnelle, les promoteurs immobiliers qui réalisent des opérations de construction de cités, résidences et complexes universitaires, constituent d'au moins de 50 chambres dont la capacité d'hébergement est maximum 2 lits par chambre, dans le cadre d'une convention conclue avec l'État. يعني les promoteurs immobiliers ou bien المنعشين العقاريين خصهم يحترموا هاد لي كونديسيون هادو، ما بينهم يكونوا كيديروا لا كونستيتيوشن بيان لا كونستركسيون دو موان 50 شامبر، لا كاباسيتي ديالهم ما خصهاش تفوت 2 لي باغ شامبر، و بيان سور هادشي يكون دون لو كادر ديال واحد لا كونفونسيون اللي دايرين مع ليتا باش يستافدوا من هاد لوطو ديال 20%. عندنا لي اكسبلوطاسيون اغريكول امبوزابل، عندنا واحد لوطو ديال 37% اللي كيتابليكا جينيرالمون على لي بانك على l'établissement de crédit en général, donc au taux de 37% en ce qui concerne les établissements de crédit, les organismes assimilés, Banque al Maghreb, la caisse de dépôt et de gestion et les entreprises d'assurance et de réassurance. Donc les banques, les assurances, les Banque al Maghreb, هادو كيتابليك عليهم هاد لو طو ديال 37. عندنا le taux ديال 15% اللي كيتابليك على les entreprises qui exercent leur activité dans les zones d'accélération industrielle au-delà de la période de 5 exercices d'exonération. Et عندنا les sociétés اللي عندهم le statut ديال Casablanca Finance City conformément à la législation et la réglementation en vigueur au-delà de la période d'exonération qui est de 5 ans. كان كيتابليك عليهم le taux ديال 8% شحال ولا دابا 15%. les taux ou bien les هاد لي طو اللي كيتابليكاو سا شونج من عام لاخر كيتبدلوا على حساب لي لوا فينانس. دونك هاد لي زونتربريز كيكونوا بحال لي زونتربريز مثلا اللي كيكونوا في واحد لي زون اندستريال كيكونوا عندهم واحد لافونتاج كوم كوا كيستافدوا من دي طو ريدوي ou bien des exonérations باش كياتيريو لي انفستيسور وشحال من حاجه. دونك كنا هضرنا على كوتيزاسيون مينيمال مي كنا هضرنا على اون جينيرال. دابا غنشوفوا ديتاي ou bien les détails ديال لا كوتيزاسيون مينيمال. Donc, la cotisation minimale, c'est un minimum d'imposition que les contribuables soumis à l'impôt sur les sociétés ou bien à l'impôt sur le revenu sont tenus de verser, même en absence de bénéfice. Ça veut dire que ce soit quand tu as l'IR professionnel ou bien l'IS, tu as le minimum d'impôt, اللي كيتسمى الحد الأدنى للضريبة، خاصك
تخلصوا واخا ما تكون درتي حتى شي بينيفيس. نشوفوا لا باز امبوزابل بيان لا باز دو كالكول لا كوتيزاسيون مينيمال، صافو دير الحوايج اللي كيدخلوا بيان الحوايج اللي كناخذوهم اون كونسيديراسيون فاش كنبغيو نحسبوا لا كوتيزاسيون مينيمال. عندنا اسونسيلمون عندنا لو شيفر دافير، عندنا لي زوتر برودوي ديكسبلوطاسيون، صافو دير كاع لي زيليمون اللي كيدخلوا في البوست 718 composé des jetons de présence. هاد les jetons de présence هما واحد les rémunérations كتعطيهم la société le membre ديال l'administration ou bien le conseil d'administration ou bien le conseil de surveillance، كتعطيهم الاعضاء ديال الاداره ديالها فاش كيكونوا كيحضروا لواحد لي ريونيون اوفيسيال comme une petite récompense pour l'assiduité ديال هاد les membres ديال le conseil d'administration. عندنا les revenus des meubles non affectés à l'exploitation، كتلقى باغ اكزومبل الشركه عندها دي زيموبل كارياهم مي ماشي افيكتي لاكتيفيتي ديالها، دونك يتسماو دي روفوني دي زيموبل نو افيكتي على الاكسبلوطاسيون او بيان دي زوبيراسيون فيت اون كومان. كتلقى الشركه دارت دي زوبيراسيون مع دوطخ زونتربريز، وفاش كيربحوا بيان اون فادير كيكالكيليو البينيفيس ديال سور ديك لي زوبيراسيون كتجيها لا بار ديالها، كيتسماو دي زوبيراسيون بيان دي بروفي سور دي زوبيراسيون اللي داروا اون كومان مع دوطخ انتربريز. Maintenant, les produits des titres de participation et les autres titres immobilisés, sauf dans le cas où ces dernières sont exonérées. بحالاش هاد les produits ou bien هاد les titres de participation اللي تيكونوا exonérés بحال الشكل ديال les dividendes اللي كيكونوا خاضعين لواحد لاباطمون ديال 100%. عندنا les gains de change فاش كتكون الشركة كتعامل مع واحد الشركة اللي على برا باغ اكزومبل في اوروب، كتبيع لها ولا كتشري من عندها سلعة على حساب لو طو دو شونج، على حساب واش كيطلع الدرهم ولا تيهبط. كيكون عندك لونتربريز يا اما كيكون عندها غان دو شونج يا اما كيكون عندها بيرت دو شونج. في الكا ديال الغان دو شونج كناخذوه اون كونسيديراسيون فاش كنبغيو نحسبوا لا باز ديال الكالكول او بيان فاش كنبغيو نحسبوا لا كوتيزاسيون مينيمال. عندنا لي سيبفونسيون ديكسبلوطاسيون اي ديكيليبر، دونك سو سون بحال لي دي زيد، هما عباره على واحد المساعدات اللي كتعطيهم الدوله لسيغتان زونتربريز، ainsi que les autres produits non courants، يعني كاع les autres produits اللي كيدخلوا في البوست 758. نشوفوا لي طو ديال لي كوتيزاسيون مينيمال. عندنا واحد لو طو ديال 0.5%، شحال هادي كان 0.75 دابا 0.5%. هاد لو طو هذا فاش كنحسبوا كاع ديك لي زيليمون اللي كيدخلوا في لا باز ديال الكالكول ديال لا كوتيزاسيون مينيمال، سافو دير شيفر دافير لي زوتر برودوي ديكسبلوطاسيون اكسترا، كنديروا لا سوم ديالهم وكنضربوهم في هاد لوطو هذا. دونك la cotisation minimale est calculée en appliquant aux éléments qui constituent son assiette le taux de 0,5%. عندنا واحد لوطو واحد اخر ديال 0,25%. هاد لوطو ديال 0,25% c'est un taux réduit s'applique lorsqu'il s'agit des produits de première nécessité. Ça veut dire كاع les entreprises اللي كيكوميرسياليزيو ولا كيديروا لا برودكسيون ديال سيغتان برودوي اللي كيتسماو بيان كيتعتبروا دي برودوي دو بروميير نيسيسيتي، او ليو ما كنابليكيو عليهم لوطو ديال 0.5%، كنابليكيو عليهم لوطو ديال 0.25%. بحالاش هاد لي برودوي دو بروميير نيسيسيتي بحال الغاز، بحال لي برودوي بتروليير، بحال الزبده، الزيت، لو سكر، لا فارين، لو، ليلكتريسيتي اي لي ميديكامون. هادو كيتعتبروا دي برودوي دو بروميير نيسيسيتي. نشوفوا دابا ليكزونيراسيون من لا كوتيزاسيون مينيمال، يعني الاعفاء من هاد الحد الادنى للضريبه. Les sociétés autres que les sociétés concessionnaires de services publics sont exonérées de la cotisation minimale pendant les 3 premières années suivant la date de début de leur exploitation. Toutefois, cette exonération cesse d'être appliquée à l'expiration des 5 premières années qui suivent la date de constitution des sociétés concernées. Déjà, il faut faire la distinction, il faut distinguer entre la date de constitution, ça veut dire la date اللي كدير فيها ou bien اللي كتأسس فيها الشركة، et la date de début de l'exploitation، ça veut dire la date النهار اللي كتبدا فيها الخدمة، النهار اللي كتبدا ou bien la date اللي كتبدا فيها دير l'exploitation. دونك نشوفوا واحد البتيت اكزومبل باش نفهموا هادشي هذا. تيقول لا لوا تيقولك بلي عندك الحق في 3 سنين، دونك لا لوا تيقول بلي عندك الحق في 3 ans d'exonération mais sur واحد l'intervalle ديال 5 ans. Je vais vous donner un exemple باش تفهموا مزيان هاد الارتيكل هذا. عندنا par exemple une société اللي درت la constitution ديالها في le 1/1/2020، d'accord.
يجات après 2 ans يعني في le 1 2022 وبدات l'exploitation ديالها. دونك dans ce cas là مازال عندها 3 ans ديالها، يعني تقدر تستافد من ديك 3 ans ديال l'exonération. Donc c'est correct، باقي لها 3 ans، donc غتكون exonérée pendant 3 ans. بنشوفوا une entreprise اللي جات حتى le 1 2024 حتى le 1er janvier 2024 عاد بدات l'exploitation ديالها alors que دارت la constitution le 1er janvier 2020. Donc après 4 ans. Dans ce cas là تيبقى لها غير عام واحد اللي غتكون فيه exonéré. علاش؟ حيتاش sur ديك لا ديري ou bien ديك لا période ديال 5 ans ما بدات لاكتيفيتي، ما بدات l'exploitation حتى العام الرابع. دونك بقى لها غير عام، دونك بدات après 4 ans. نشوف لو كا ديال واحد لو سوسيتي اللي دارت لا كونستيتيسيون ديالها ديال الشركه في لو 1er janvier 2020 alors que بدات حتى لو 1er janvier 2026. دون سو كا لا في هاد لو كا فاش كتبدا ليكسبلواتاسيون ديالها après 6 ans صافي لا ديري ou bien لا بيريود ديكزونيراسيون اللي هي 5 ans كتكون تاكسبيرات، ما عندهاش الحق تستافد من واحد ليكزونيراسيون ديال من ديك لا كوتيزاسيون مينيمال. دونك نشوفو دابا لو مينيموم د لا كوتيزاسيون مينيمال، ça veut dire ميم ديك الحد الادنى للضريبه عنده واحد المينيموم اللي ما خصوش يهبط عليه، حيتاش حنا شفنا لي زيليمون اللي كيدخلوا في لاباز كالكول. يعني اوكي غتقول لي غنخلص واحد الحد الادنى للضريبه ميم اون لابسونس ديال الريزولتا، يعني واخا نكون مديكلاري ان ريزولتا ديفيسيتير خصني نخلص واحد المينيموم اللي كيتحسب على 0.5%. دونك يسوفي انني نديكلاري حتى الشيفر دافير باغ اكزومبل مصور فيه 100 درهم وانا مصور 1000 درهم ونهبط لا باز، اي ابخي فاش غنحسب ديك 100 في 0.5 ما غتجيني حتى شي حاجه. هادشي علاش لا لوا كيقول لك ميم ديك لا cotisation minimale ne peut pas être inférieure à 3000 dirhams pour les sociétés imposables à l'IS même en absence de résultat et ou de chiffre d'affaires. يعني واخا ما تكون لا درتي عندك زيرو شيفر دافير زيرو ريزولتا غتخلص المينيموم غتخلص 3000 درهم. دابا نشوفوا واحد لو طو واحد اخر اللي كيتابليكا اللي هو ديال 0.6%. Toutefois, le taux de 0,5% est porté à 0,6% lorsque, au-delà de la période d'exonération, le résultat hors amortissement est déclaré négatif pendant 2 années consécutives. J'explique. انت بعد ما كنتي معفيه 3 ans جيتي للعام الرابع وديكلاريتي كوم كوا راه عندك ريزولتا ديفيسيتير، والعام الثاني جيتي وديكلاريتي كوم كوا راه عندك ريزولتا ديفيسيتير. دون سو كالا غتخلص في عوض ما غتخلص 0.5% غتخلص 0.6%. دونك فاش كديكلاري بوندون 2 ans consécutifs après les 3 ans d'exonération في عوض ما يتابليكا عليك لو طو ديال 0.5 كيوليو يتابليكا عليك لو طو ديال 0.6%. هاد لو طو ما كانش، هاد لو طو باغمي الحوايج جداد اللي جا بيهم لا لوا د فينانس ديال 2020. Donc là, on va commencer par le premier exercice sur la cotisation minimale. Soit une société qui réalise au cours de l'exercice 2019 les opérations suivantes. Des ventes de 30 millions, des rentrées sur créances soldées hors taxe de 340 000, des redevances pour brevets, des autres produits accessoires, des intérêts nets reçus, des dividendes, des produits de cession, des mobilisations, des dons reçus, des dégrèvements d'impôts, subventions d'équilibre, et le résultat fiscal au titre de l'exercice 2019, il était de 900 000. Travail à faire, calculer la cotisation minimale. Donc, les éléments les rétro la cotisation minimale, on met tout simplement les ventes, les rentrées sur créances soldées, les redevances pour brevets hors taxe, autres produits accessoires et les intérêts nets reçus. هنا هاد les intérêts كانوا عندنا بالنت مي حنا درنا البروت et je vais expliquer pourquoi. Bien sûr les dividendes ما كيدخلوش حيتاش sont soumis d'un abattement de 100% et le produit de cession de mobilisation حتى ما كيدخلوش، كيدخلو غير les autres produits non courants ماشي كاع les produits non courants، يعني غير الحوايج اللي كيدخلو في البوست 758. عندنا les dons reçus وعندنا les dégrèvements d'impôts. Les dégrèvements d'impôts sont tout simplement واحد les réductions كتعطيهم l'administration fiscale l'entreprise. Par exemple
كتكون l'entreprise خصها تخلص 20,000 ديال لياس، كتقول لها l'administration fiscale خلصي غير 50%. دونك ديك لي 50% اللي سمحات لها فيهم كيتعتبروا ان dégrèvement bien des dégrèvements d'impôts. Pour les rentrées sur créances soldées هما واحد لي créances اللي كتكون لا سوسيتي ديجا دارت لهم لا comptabilisation ولا constatation comme des pertes irréversibles ou bien des pertes non recouvrables، يعني ضاعت فيهم. الوغ كم بعد ما كتكون كونستاتاتهم دارت لهم لا كونستاتاسيون ou bien لا comptabilisation في دي بيرت نون ريكوفرابل، كتولي تريكوبيريهم، كيوليو لي كليون يخلصوها فيهم، كيتسموا دي رونتري سور كريونس اللي كانوا ديجا مسولدين. ça veut dire des rentrées sur créances soldées. دونك قلنا اللي ما كيدخلوش هما لي ديفيدون اي لو برودوي دو سيسيون ديموبيليزاسيون. كيفاش كنديرو لا سوم ديال هادشي كامل؟ كتجينا هي 154,107.5. مي الا بغينا نديرو كومون ديريج الخدمة على حقها وطريقها خصنا ناغونديو وترجع 108. علاش؟ حيت تو سامبلومون l'article 167 اللي تيهضر على l'arrondissement ديال المونطون دامبو تيقولك بلي le résultat fiscal, le revenu imposable, le chiffre d'affaires et les sommes et les valeurs servant de base au calcul de l'impôt ou de la taxe sont arrondis à la dizaine de dirhams supérieurs. Ça veut dire إلا كانت كاع الحوايج اللي كيدخلوا في الكالكول ديال لا باز ديال لا تاكس ou bien ديال l'impôt en général كنديروا لهم l'arrondissement dizaine supérieur. Ça veut dire إلا كان درهم كنرجعوها 10 دراهم، كان 2 دراهم كنرجعوها 10 دراهم، كانت 6 كترجع 10، كانت 22 كترجع 30 etc. Et le montant de chaque versement est arrondi au dirham supérieur. بحال هاد لوكا عندنا 107,5 دونك غنديرو l'arrondissement للدرهم supérieur باش تجينا 108. دونك لا قلنا لي ديفيدون ما تيدخلوش حيتاش سون اكزونيري لياس، كيخضعوا لواحد لاباتمون de 100%. Donc n'entrons pas dans la base de la calcul de la cotisation minimale et le produit de cession des mobilisations sont des produits non courants soumis à l'IS mais n'entrons pas dans la base du calcul de la cotisation minimale. On a les intérêts et les autres revenus de placement subissent une retenue à la source de 20% au titre de l'IS alors qu'ils sont imposables à l'IS et à la cotisation minimale en brut et non en net. هنا في هاد لوكا كان عندنا النت، دونك خصنا نحسبو البروت. نقدر نحسبنا هاد البروت هو تو سامبلومون ديك لي زانتيغي نيت كنقسموهم على 1 ناقص 20% باش كتجينا 37,500 درهم. ندير واحد البتي رابيل باش نعرفو علاش كنقسمو بيان مي جبنا ديك 1 موان 20%. دونك كيف ما كنعرفو لو نيت هو البروت موا المونطون دامبو، et ديك لامبو هي البروت فوا واحد لوطو. داكوغ؟ دونك بحالاش هاد لامبو باغ اكزومبل تيفيا باش كنبغيو نحسبو المونطون ديال تيفيا راه كنشدو البروت وكنضربوه باغ اكزومبل 20%. دونك هنا لو نيت ايكال البروت موا لامبو، اي لامبو كتساوي البروت فوا واحد لوطو. دونك الا درنا واحد بشتو غولاسيون غتجينا هو لو نيت كيساوي البروت موا البروت فوا يو. دونك كنعملو بديك لو بغيت كتبقى لنا هي واحد موا يو، ديك اي كيتعتبر هو لوطو ديال لامبو اللي في هاد لوكا ديالنا هو 20%. دونك تو سامبلومون الا بغينا نخرجو البروت غتجينا هي لو نيت سور 1 موا اي اللي في هاد لوكا هو 30,000 ناقص 1 ناقص 20% غتبقى لنا يعني 80. دونك غتجينا 37,500 درهم. المونطون ديال لياس 900 راه كاينه في لا ترونش الثانيه، يعني غنضربو في 20% وغنقصو ou bien la somme à déduire ou bien à réduire c'est 30,000 غتجينا هي 150,000. وغنديرو لا كومباريزون ما بين المونطون د لياس و المونطون ديال لا كوتيزاسيون مينيمال. فهاد لوكا عندنا لو مونطون د لا كوتيزاسيون مينيمال كبر، دونك لو مونطون د لامبو اللي غنخلصو هو ديال لا كوتيزاسيون مينيمال اللي هو 157,108 درهم. دونك نشوفو دابا ليكزارسيس تاني. Soit une société ou bien une société commerciale spécialisée dans la vente en gros des produits alimentaires a réalisé au cours de l'exercice 2019 un chiffre d'affaires de 36 millions. Ce chiffre d'affaires comprend des opérations suivantes.
La farine, le sucre, l'huile, donc ce sont des produits de première nécessité. Et عندنا parmi les autres produits à réaliser par la société, عندنا des revenus de location, عندنا des produits financiers imposables bruts à 89 500. Donc هاد le 80 500 راها en brut ماشي en net. Et عندنا des sessions de titres de participation. Le résultat comptable de l'exercice s'élève à 1 523 000 dirhams. Donc travail à faire, c'est le taux ou bien le montant de la cotisation minimale. Et non, on va dire deux taux les règles appliquées. On va appliquer deux taux différents. Donc on doit d'abord distinguer les produits qui sont jugés ou bien considérés comme des produits de première nécessité, sur lesquels on va appliquer le taux de 0,25%, et les produits les on appliquer le taux de 0,5%, les le taux normal. Donc pour le taux de 0,5%, ce qu'on va faire, on va prendre le chiffre d'affaires de 37 millions et غنحيدو منه la somme ديال les produits de première nécessité. علاش هاد la somme هادي؟ حيت هاد les produits غيتابليك عليهم واحد لو taux réduit de 0,25%. donc غنحيدوهم plus les revenus de location اللي هما 456,000 plus les produits financiers imposables bruts de 89 500. et dans ce cas là on va rien faire, يعني ما غنديرو حتى شي حاجه sur هاد les produits financiers حيت ديجا راهم en brut. دونك الا كانوا اون نيت خصنا نقسمو على 80% ولا على 1 - 20% باش نلقاو لو بغيت. مي في هاد لوكا هذا عندنا غير سميتو عندنا البغيت، دونك سي كوريكت. و بور لي سيسيون دي تيتر دو بارتيسيباسيون ماشي يدخلوش، لي سيسيون دو تيتر ماشي يدخلوش في لا باز ديال الكالكول ديال لا كوتيزاسيون مينيمال. دونك توتال بيان لو مونطون ديال لا كوتيزاسيون مينيمال كيجينا هو 148,578.5. مي قلنا كان اغونديو للدرهم سوبيريور، دونك هي 148,573. بور لو طو 0,25% اللي كيتابليكا على لي برودوي دو بروميير نيسيسيتي، دونك كناخدو ديك لي زيليمون اللي شفنا كنضربوهم في 0,25%، يعني لا somme des produits qui sont des produits de première nécessité fois 0,25%، كتجينا هي 17,074. دونك غنأغونديو للدرهم سوبيريور، اي هادي غنجمعوها على لا كوتيزاسيون مينيمال اللي جاتنا ديال 0,5%. دونك لا somme ديال لي دو كوتيزاسيون مينيمال par rapport au taux normal 0,5% et au taux ديال 0,25% هو ou bien هي 165 654 درهم. إلياس كتحسب على 31% حيت 1 مليون اي كالك جايه في تي 3 جايه في الباغي الثالث، كنضربوها في 31% كنحيدو واحد لا سوم ريدوي ديال 140,000 كتجينا هي 332,130. دونك لابودي ou bien le montant d'impôt à payer هو هذا هو ديال الياس، حيتاش كبر من لا كوتيزاسيون مينيمال. ديما كنديرو لا كومباريزون ما بين لي دو. Donc d'abord نشوفو l'exercice 3. Une entreprise, après son exonération pendant 3 ans, a déclaré son résultat fiscal déficitaire de 70 000 pendant 2 ans consécutifs. Donc l'auto, déjà نشوفو بعدا les éléments اللي كاينين. عندنا des ventes de produits finis hors taxes 40 millions, des redevances pour brevets 300 000, des autres produits accessoires hors taxes, des dividendes, des subventions d'équilibre. Donc travail à faire خصنا نحسبو l'auto ديال لا كوتيزاسيون مينيمال. قلنا فاش في هاد لوكا هذا فاش كديكلاري بوندون 2 ans كونسيكوتيف كديكلاري واحد الريزولتا ديفيسيتير، كديكلاري واحد الريزولتا ديفيسيتير كيتابليكا عليها فعاود ما يتابليكا عليها واحد لوطو ديال 0,5%، كنابليكيو عليها واحد لوطو ديال 0,6%. دونك عندنا 40,000 غناخدو لي زيليمون اللي كيدخلو في لا باز ديال لا كوتيزاسيون ديال لا كوتيزاسيون مينيمال اللي غنضربوه في 0,6%. علاش؟ حيتاش tout simplement l'entreprise déclarate pendant 12 ans après l'exonération ديالها comme quoi بلي راها دارت واحد الريزولتا اللي ديفيسيتير. دونك كتجينا هي 240,570. دونك هذا هو لو مونطون ديال لا كوتيزاسيون مينيمال
اي فهاد لوكا ما غتكونش عندنا واحد لياس اللي غنحسبو، حيتاش هي اصلا لياس كتحسب على لو ريزولتا، هي اصلا الريزولتا مديكلاريوه ديفيزيتير. دونك سكون فا برون en considération, on va prendre en considération هاد le montant bien هاد la cotisation minimale. Donc le montant à payer il est de 243 570.